اي پيء ڏي ڀڄندو ويو، ننڍو هيو، پيء ڏي ڀڄندو ويو، بابا بابا زلزلو آيو آ. هن وارو پيء چي اوطاق ۾ ويهاريس مان اچان ٿو. وري هن جي ڳالهه ٻڌايانو ٿو. پٽ جو please take care in mind. اصل ۾ ڇا ته هي فون تي ڳالهائي پيو. پويون گڏهه بيٺو هو ته ان گڏهه هن کي لت هنئي. هن وري گڏهه کي پنج ڇهه لت هنيون. چي مان هاڻي لوسي توسان فري آ. اڇا پنهنجي گهر پيو وڃين ته ائين ٽي چار ائين ڪتا بيٺا. ڪتا بيٺا انهن کي ڏسي چپ ڪري بيهي رهيو. مان وري ويجهو آيو هئس. مان چيو 10 15 منٽ ٿيا آهن ساڳيو ئي ڪتن کي ٿو خير ته آهي؟ چي يار ڳوٺ مان مهمان آيا آهن ڪاٿي رهيا آهيان؟ سچي ڳالهه ٻڌايانو حيدر ويٺو پنهنجي هڪ آفيس ۾ اتان گهر واريء فون ڪيس چيائين صاحب ڳالهه ته ٻڌو هي جيڪو آ ونڊو لاڪ ٿي ويو آ ان کي ڇا ڪيان؟ هن وري فون ڪري چيس ڳالهه ٻڌو ان ۾ ٿورو تيل وجهي ڇڏيو. هن وري تيل وڌو ٻن منٽن کان پوء وري گهر واريء فون ڪيس. چي هاڻي تيل وڌومانس، هاڻي سڄي ليپ ٽاپ ئي ٽوٽل بند ٿي ويو آهي. ماشاءالله ڏس ڪيڏو هتي مهمان نوازي تنهنجي ڪئي اٿن، ڪيڏو توسان پيار ٿا ڪن، ڪيڏو توکي ڀائين ٿا، ڪيڏي ريسپيڪٽ ٿا ڏين. ڪو يقين ڪندو ته ڳوٺ ڏي پيمپر ۾ برف ڪٽيندا آهيو. سچي پڇو هن کي ها. ويجهو ڪر مائيڪ. ها سچي ڳالهه ٻڌايانو ٿو هن کي ڪوئي دعوت ڪندو ئي ناهي. هڪ دفعو هڪڙي همراهه هن کي دعوت ڪئي چيس حيدرآباد توهان وٿ فيملي اسان جي گهر اچو ۽ منهنجي دعوت کائي وڃو. هي وري سڌو پنهنجي وٿ فيملي سان ان مهمان ڏي ويو. مهمان جو ڏٺو ته حيدر تي 15 20 ٻار ايڏا ٻار. ماڻهوء چيس ڳالهه ته ٻڌ حيدر آپ ڪو حيا ناهي آئي آپ ڪو حيا نهي آئي. چي نه نه اها حيا نه آئي ان جو پيپر آ سڀاڻي. الله هڪڙي همراهه چيس يار حيدر ڀائي آپ ڪي گاڏي هي گاڏي هيس هڪڙي ڪار ان کي پئسا پيو هڻي گاڏي جي مٿان 50 جا 100 جا نوٽ 500 جا 1000 جا نوٽ هڻيس پيو ته همراهه چيس ته يار گاڏي تي تون پئسا ٿو هڻين حيدر ڀائي بات سنو آپ ڪي گاڙي بهت اڇي هي اس پي پيسي لگائو. اڇا هتي توهان کي خبر ناهي توهان ته هن کي ڏاڍو ماشاءالله سٺي نموني کارائي پياريو آهي ڳوٺ ڏي اتي فيمس آهي هڪڙي دفعي هڪڙي شادي ۾ وياسي سڀن کي ٽيبل تي هر قسم جا طعام ڏنا ويا. جتي هي ويٺو هيو، هن جي اڳيان خالي پليٽ ۾ هڪ رهو بس رس. نه آلو، نه ماني، ڪجهه به نه. هن ڏٺو چي يار ڏاڍي بيعزتي آهي منهنجي. رڙيون ڪرڻ شروع ڪيائين. ابا ڙي ٻوڙي ملائي ڇا آهي؟ ٻوڙي ملائي ڇا؟ ابا ڙي ٻوڙي ملائي ڇا آهي؟ هو سڀ انتظاميا ماڻهو ڀڄندا آيا. ڇا آهي؟ ڇا آهي؟ ڇا آهي؟ هن اچرائي ڏٺا. چي ڪجهه ته ناهي. چي پوء اهو ئي ته سور پريان ته ڪجهه ناهي ڪجهه وجهي ڏيو ته کاوان نه. هي يڪ مان هن جي جيء جو گهر وڃان ته هي خوشيء ۾ ماپي ئي نه پيو. نوان ڪاپڙو ڪپڙا پاتل هيس. هي خوش لڳو پيو هو. ڏاڍو مزو پيو. مان حيدر ڏاڍو خوش لڳو پيو آهيان. ڇو خير ته آهي؟ خبر ٿي چئي اسان اڄ خيرات جي سڀ وينداسين. ايڏو ايڏو عجيب آ. جتي به چئي پئي يار ۽ هتي به سور آ. جتي هٿ لايان ٿو سور آ. وري اک ۾ هتي هٿ رکي چئي هتي به سور آ. سڄي جسم ۾ سور آ. جاٿي جاٿي آڱر رکان ٿو اتي اتي سور آ. ايڏو پريشان ٿي وياسين ته اسان مسئلو آهي ڇا؟ ڄٽ بيوقوف صحيح نموني ٻڌائي نه پيو سگهي. چي پير تي آڱر ٿو رکان سور آ. پيٽ تي آڱر ٿو رکان سور آ، مٿي تي آڱر ٿو رکان سور آ، سڄيون رپورٽون جڏهن ڪرايون سين ته آڱر ڀڳل هيس. گهر واريء چيس، تون منهنجي لاء ٻه لفظ اهڙا ڪي سٺا ڳالهاء، چي تون منهنجي زندگي آ، ته گهر واري خوش ٿي، چي لعنت آ اهڙي زندگيء تي.